ظاہر ہے سرکار ءِ گپ ءَ، ما سرکار ءِ سرا بھروسہ نہ کنیں کہ واقعہ چی رنگ ءَ، ایشی انکوائری بہ بی، تحقیقات بہ بی کہ ایشی اصل حقائق چی ایں۔ اے قوم ظاہر ہے شک ءِ توکا ایں۔ و بازیں مردم پریشان ایں، لواحقین پریشان ایں۔ و اے گپ ءَ کہ یک بیگواہ لاپتہ نوجوان ایشی توکا شامل بیتا، انکاؤنٹر بھی شاید جنگ بیتا، منصوبہ یک سازش ہے۔ پرچہ کہ پہلا واقعہ نہ، چوشیں بازیں واقعہ قوم ءِ دیما کہ انکاؤنٹر مختلف بہانہ، ایکسیڈنٹ ءِ نام ءَ، دھماکہ ءِ نام ءَ لاپتہ نوجوان بیگواہ کنگ بیتگ۔ نشتر پارک ملتان ءِ چھت ءِ سر ءَ 500 لاش اے گپ ءِ گواہ ایں۔ ہمے واسطہ مردم شک ءِ تہا ایں کہ ایشی انکوائری بکنے تاکہ ظاہر بہ بی کہ جعلی واقعہ ہے یا اصلی واقعہ ہے۔ ہمے پیشدارگ لوٹی کہ ہمے تیرا نہ بوتگاں۔ ادا کہ ڈنا بوتگاں، ڈنا سے آ گڑتے دھماکہ بوتگ۔ بلے پبلک ءِ گوشگ ہمیش کہ ہمے یک ماہ ساری چست کنگ بوتگاں۔ سرجمیں پبلک ءَ ادا بار، ڈسٹرکٹ بار بھی سے گواہی کا یا وکیل ءِ چیمبر ءَ تو یک مردم چست کتگ۔ ایشی گپ چون منی؟ تو دنیا دیما تو مردم چست کرے تو پدا اب ما یہ مت انکاؤنٹر ظاہر کرے۔ ادا عوام نہ منی ہو رہے نا۔ لہذا ایشی را خدارا اے پالیسی تو تبدیلی بیارے۔ ادا اردو اے ماہر سے تو اے پہ جبر سر ایشی تو تبدیلی بیارے۔ تو ہمیں عوام آن بورڈ بھی، اے پولیٹیکل پارٹی آن بورڈ بھی، ہماری فیملی ہیڈ آن بورڈ بھی، اے مسئلہ حل بھی، اے گونڈو، اے نابالغ، مطلب بے شعور کرے ہماری گھر۔ مخلوقات ءِ گاڑیاں ہم برا، دل یک بچکے بوت گاڑیاں ہم گارے۔ اور اے بچک کہ اودا جنگ بوتا، اے ہمیدا تربتا چی یک وکیلی چیمبرا چی برگ بوتا۔ ایشانی پروٹیسٹ ریکارڈ ءَ موجود ءَ۔ اور خدارا ما گوشاں کہ اے وڑینانی گرودار کنگ بہ بی۔ روڈ ءِ توکا انکاؤنٹرانی توکا آ مردم کہ ریاست ءِ گوما جنگ کنگ ءَ ایں، گڑا آ لوگا وتی نہ وستی، آ کجا ایں؟ شمارا اگر جنگ کنگی ایں، برو ہمودا ہمانی گوما نہ برے۔ چوشیں مردمے نہ کہ یکے ریاست ءِ گوما بغاوت کتا اور دیکھے لوگانی توکا بستی۔ اے بے گناہ، بے میاراں، بے قصوراں، ایشانی گوما بالکل آئینی طریقہ کار ءِ گوما اگر گناہگاراں، بیارے عدالت ءَ، بیارے قانون ءِ کٹہرا اوشتارینی، بیارے پولیس کسٹڈی ءَ بدے۔ ترا کجام حیثیت گونے، کجام قانون ترا گونے کہ تو آناں سالوں سال گار و بیگواہ کنے؟ ایشی ءَ ہچ جواز ہم نہ بنت۔